اتھاں کہیں غریب کوں نہیں آوݨا چاہیدا، ٹھیک ہے؟ یا۔ ہیں؟ توں کون نال رکھݨے؟ میں ݙیہدا پیا میں کہ اچھا، چلدے ہیں، اساں ہک ڈرامہ بݨائی کھڑے ہیں۔ ڈرامہ تہاکوں ݙکھیندا ہے، امیر تے غریب دی داستان۔ تے ساݙی ویڈیو دے نال رہسو۔ جیڑھے نویں بھرا ہن ساݙے چینل تے، او ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور شیئر کرو۔ نال اساݙے ہک غریب تے مسکین کھڑے، ایندے اتے وݙے کنے وݙا ظلم تھیندا پیا اڄ۔ ہسی اللہ وارث۔ چلدے ہیں اساں ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں۔ ہاں بھائی، کو کہندی ہوندی ویڈیو، کیا وچیندے ودن؟ سرمے والا آیا ودا، او وچیندا ودا سرما۔ نہ، اتھاں غریبیں دی کیا ضرورت ہے، اتھاں سرما ویچݨ آوے، اتھاں ساݙے علاقے چ، تے انہاں کوں پتہ نہیں اتھاں ہک امیر رہندے، اوندے علاقے سرما ویچݨ، غریب دی اوقات کیا ہے؟ میں ویندا پیا، اچھا پتہ کرنا ہوندا۔ اچھا پتہ کر، میرے کنے گھن آ اتھیں ہی، اتھیں ہی گھن آ، میں بندوبست کرنا، ٹھیک ہے؟ ویندا پیوں سائیں۔ کیا ضرورت ہے؟ جلو ہی نہیں، سردار صاحب۔ اے گھنو سردار صاحب، امیر صاحب۔ کیا کریندے ودو ابا؟ تہاکوں پتہ کائنی اتھاں امیریں دا علاقہ ہے؟ چوری نوے کرݨ آئے۔ سرما کس خاطر اتھاں ویچݨ آئے ہو؟ اتھاں کہیں غریب کوں نہیں آوݨا چاہیدا، ٹھیک ہے؟ ہیں؟ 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 امیر صاحب، متھے تے او ٻال ہے۔ بس گھن کیوں کو؟ تہاکوں پتہ نہیں اتھاں امیریں دا علاقہ ہے۔ ونڄ، او جیڑھا ہتھیں ہے۔ جا، جا۔ کیڑھا ہتھیں؟ نواں ہتھیں کسے کھڑا ہے جیڑھا۔ جا، جا۔ ٹھیک ہے، اونکوں انہیں پتہ کر، کھالا کھٹے وی کن تھی کھٹیا۔ نویں ساݙا اونکوں۔ میں ویندا پیا، ݙیہدا۔ ٹھیک ہے، میں ٻہندا پیا۔ جی سائیں، ساݙے ہی۔ کانا ہوتا؟ کدے ڳئے؟ او آیا کن، کھالا کھٹے کن ہے۔ اچھا، چلو، آوے سی کراؤ، گھر دا پتہ کراویں۔ ٹھیک ہے؟ ہاں۔ گھر، گھر لاتھو۔ تیکوں گودا ڳولیندا ودا، او میکوں اتھاں کھالا تے پھریندا، کہیں ویلے اتھاں میں ݙیکھ، کہیں ویلے اتھاں کھالا اتھاں کھٹیا نہیں ویا، او میرے نال بھڑدا ہا۔ ہݨ ویندا پیا کھٹݨ۔ ٹرو ہی رہے ہیں۔ گودا گھن۔ آ وا کھالے تے نہ ڳیا۔ ہݨ ویندا پیا۔ تساں غریب ہیوے ہی میں، تہاکوں کوئی کم ݙا نہیں ہوندا، تہاکوں زمیندار جتنا کم دا ݙسے، تساں او غریب دا کم ہی ہے تہاݙا۔ کیا لڑا کے میں تہاکوں کھالے دا؟ چل توں، سب چھٹی ہے۔ ہاں، سب چھٹی ہے، چل۔ سارے غریب ہی کم تے ودو۔ گارڈ، گارڈ یارا۔ کیا تھی ڳیا، کیا تھی ڳیا؟ یار، میری طبیعت خراب تھی۔ کیا تھی ڳیا؟ میری طبیعت خراب تھی۔ کیا تھی ڳیا؟ پاݨی چاہوں، پاݨی۔ پاݨی چاہوں۔ کوئی ہے؟ کوئی ہے؟ اسے بچائے۔ کوئی ہے؟ یار، کیا ہو گیا؟ اس کی طبیعت بہت خراب ہو رہی ہے، مجھے لگتا ہے ہوش میں نہیں ہے۔ میں کل ڳیا میں بھی، اڄ طبیعت کیویں ہے؟ طبیعت میری ٹھیک کائنی، توں او ذرا نا آیا۔ 5 ایکڑ زمین۔ اچھا۔ انہاں کوں ویچ، میں اسلام آباد دوا خاطر وینداں۔ کہیں کوں سݙ، انہاں کوں اڄ ہی اڄ ویچ۔ تے فون کرو ہاں۔ ہاں، کہیں کوں فون کر۔ فون کرے نا۔ ہاں، فون کرو۔ السلام علیکم۔ ادا، او 5 ایکڑ زمین گھندو کائنا؟ او اساݙے ضروری کم ہے، پیسے آوݨے نا۔ تساں جلدی کرو، ایہو زمین گھنو، اساں کوں پیسے ݙیو۔ اچھا، ٹھیک ہے۔ کیا آکھیا نا؟ انہیں آکھیا اساں آندے پئے، میرے گھندو۔ بس ٹھیک ہے۔ ہاں سائیں۔ کل آکھیا زمین ہے تو وہ گھندو۔ او گارڈ نال ٻہو، میں گارڈ بھیڄے رہے ہیں۔ ٹھیک ہے، 5 ایکڑ ہے زمین۔ ادھ میں گھندا، ادھ او گھندا۔ ٹھیک ہے، جیڑھے گھندو کنے ونڄو، میں اوکوں سارا کاغذات ݙے ݙتے، اتوں انتقال کرا ݙیسی۔ ٹھیک ہے، ونڄو گارڈ نال، گارڈ ڳیا ٻیٹھے نے۔ او آہدا پیا میکوں۔ پورا انتقال ݙے آئی ہوں، پیسے تیرے میزان بینک کے سٹوا چھوڑے اکاؤنٹ وچ۔ چلو ٹھیک ہے۔ جا، اے اکاؤنٹ دی اے وے۔ ٹھیک ہے۔ پیسے نہیں۔ ہاں، ٹھیک ہے۔ سارے اُڑے۔ جا۔ چلو ٹھیک ہے۔ ایویں کرو۔ جا۔ میں ٹھیک کوئی نہیں۔ اچھا۔ اے کوٹھی۔ جا، جا۔ او جیڑھا بقایا رقبہ بچا پیا۔ جا۔ ٹھیک ہے۔ اوکوں کہیں کوں ݙیو، جیڑھا وی گھندے۔ اچھا۔ میں نہیں ویچدا، میݙے دل دا مسئلہ تھی ڳئے۔ میں ڈھیر سارا بیمار ہاں۔ اچھا۔ تے تساں ایکوں ویچو، میں علاج خاطر وینداں۔ او ٻئے پیسے جیڑھے اکاؤنٹ بھیڄا دے؟ او علاج مک ڳن، ختم تھی ڳئے۔ سارے ختم تھی ڳن؟ ختم تھی ڳئے۔ اچھا، ویندے پئے۔ ہاں، اے ݙیو، ٹھیک ہے۔ ولا ہݨ اے کوں سݙیندوں بھئی گھنن پیا۔ گھنن، ٹھیک ہے، کوئی ٻیا گھنے، ٹھیک ہے۔ کوئی ݙیو جلدی۔ جا۔ ٹھیک ہے، ونڄو۔ ویندے پئے۔ زمین ݙے آئی ہوں۔ پلاٹ ہی، سب چیز کلیئر۔ مکان ݙے ݙتے وے۔ جا۔ ٹھیک ہے۔ اے ݙوجھی رسید گھنو، تیرے اکاؤنٹ پیسے سارے سٹوا ݙتے سے۔ اچھا، ݙوجھی رسید ہے، ٹھیک ہے۔ جا۔ ݙے گھنو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اے ہݨ اینکوں ݙے ݙتے وے۔ جا۔ میں علاج خاطر وینداں۔ جا۔ تے انہیں قبضے دا آکھیا ہوسی، ݙے ݙیو بھئی ساکوں۔ جا، او پیسے انہیں ݙتے نا اساں کوں، اساں قبضہ پہلے گھنسوں ہݨ۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ جا۔ وعلیکم السلام۔ ہݨ اتھوں تساں مکان خالی کرو، ہݨ اتھاں ساݙا قبضہ ہے، ہݨ تساں ونڄو۔ تہاکوں ݙو ݙیہاڑے تے رہݨ ݙیو۔ نہیں تھیندا، ہݨ ساݙی زمین ہے، انتقال چا ݙیو، پیسے ݙتے ݙیساں۔ ویندے پئے ہیں۔ میری ڳالھ سݨ۔ جی۔ میں ہݨ آخری مرحلے چ ہاں۔ نہ کر، ہے نا۔ میں ظلم کیتے، میں پیسے دا، زمینداری دا مغرور کیتے، میں غریبیں دا ظلم کیتے۔ میکوں اللہ سئیں پکڑے، میݙی زمین ڳئی ہے، میݙا رقبہ ڳئے، مکان ڳئے، میں اڄ جھوپڑیں گزریندا پیاں۔ لہذا انہاں کوں آکھ ݙیویں، میکوں معاف کر ݙیسن۔ کیا تھی ڳیا؟ میرا بابا! میرا بابا! ہاں پیارے ویور، اساں اے ہک کہاݨی، ہک مقصد ہے ڈرامہ بݨائے، زمیندار تے غریب، تے اوندے اُتے امیر تے غریب دے اُتے کہ کیویں ایکٹنگ تھیندی ہے، کیویں ظلم تھیندے غریبیں نال، اور اللہ تعالیٰ دی کرݨی کیا ہوندی ہے، کیویں کر ݙیندے۔ تے ہک سبق آموز ہک کہاݨی بݨائی سے۔ تے اساݙے سارے زمیندار ٻیٹھے ہن، سارے جیڑھا زمین اساݙی گھن ڳئے ہن۔ تے اساں سارا کردار انہاں دا ہے، اساݙی کوئی خاصیت کائنی۔ اساں اختتام دے اُتے اجازت منگسوں، لیکن پہلے اجازت کنے پہلے ولا ولا آکھسوں کہ کہیں غریب دے اُتے ظلم نہ کیتا ونڄے، اور امیر اپݨے پیسے کوں، اپݨی جائیداد کوں، اپݨی زمینداری کوں ݙیکھ کے غرور نہ کرے۔ تے اور سب کنے پہلے سب کنے پہلے اپݨا خیال رکھائے۔ زندگی چند ݙیہاڑے دی ہے۔ ایں اختتام دے اُتے اساں اپݨا پیارے ویوریں کنے منگدے ہیں اجازت۔ انشاءاللہ اڳلی ویڈیو اساں اچھی کنے اچھی گھن کے آسوں۔ اللہ حافظ۔